السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن دربر ساتھی سوال کہ اشی مطلب صحبت کنگ یک جاگہ بوگ دیم قبلہ بہ بی یا پشت قبلہ جائز ایں یا نہ؟ 28 اکتوبر 2020 ای سوال جواب دیگا ہوں۔ چر نبی کریم صلی اللہ علیہ وسلم صرف پیشاپ واسطہ، ہما بول براز واسطہ فرمائنتا کہ مطلب نہ پشتا قبلہ بکن نہ دیما، اشی متعلقہ یعنی صراحت نیست ایں۔ چیزی علماء کرام پدا بھی مکروہ گوشی، بلے اکثر یعنی اے متعلقہ ہچ حکم نہ فرمائنا، چیا کہ ای وت ای نیکی عملی، ای ثوابی، سمجھتے نا؟ شرعاً ای عمل یعنی دگہ گناہی نہ، یک ثوابی کہ مردم ای عملہ کنت۔ تو لہذا اشی واسطہ ہچ یہ قید نیست کہ اگر دیم قبلہ بہ بی یا پشت قبلہ بہ بی، اشی تو پرواہ نیست۔ بلے خیر مردم کوشش بکن کہ قبلہ رخ مبی۔ چیا ہما علماء کرام جو فرمائنا مکروہ ایں تو بہتر ایں، باقی دگہ گناہ، دگہ اشی توکا دگہ سزا وغیرہ دگہ چوشیں وعید نیست ایں۔ امید انشاءاللہ ساتھی سوال جواب چہ مطمئن بی۔